ہدایت رحمان۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی عزیزیں، مرچی عوامی پریس کانفرنس ءِ شریک، منی عزیزیں براتاں، نوجواناں، کماشاں، و مئی صحافی برادری، صحافت ءَ چہ تعلق داروکیں براتاں و ماہیگیراں، 19 اگست 2021 کہ حق دو بلوچستان تحریک سربندر کراس ءَ چہ شروع بیتا و الحمدللہ ہر گوستگیں روچ مئے کامیابی، ہر آؤکیں روچ مئے کامیابی نیما الحمدللہ قوم ءِ جذبہ، عوام ءِ جذبہ، نوجوانانی جذبہ، مات و گوارانی دعا و کماشانی سرپرستی و دعا، الحمدللہ اللہ پاک ءِ مدد و نصرت ما کامیابی ءِ نیما روگا ایں۔ اللہ پاک مارا وتی طاقت ءَ چہ زیادہ، وسائل ءَ چہ زیادہ، توقعات ءَ چہ زیادہ اللہ پاک مارا کامیابی دئیگا ایں۔ 19 اگست چہ بعد مئے ہرچ پروگرام بیتگاں، مکی مسیت ءِ دیما جلسہ عام تاریخی، 32 روچ دھرنا تاریخی، گوارانی ریلی تاریخی، کفن پوش ریلی تاریخی، چکانی ریلی تاریخی۔ 10 دسمبر ءَ مئے مکران ءِ سطح ءَ ریلی تاریخی۔ ہر پروگرام الحمدللہ تاریخی۔ 29 مئی ءَ بلدیاتی الیکشن ءِ نتیجہ تاریخی۔ الحمدللہ ہر حوالہ، ہر جلسہ و جلوس و چوک و چوراہے و پولنگ اسٹیشن، پولنگ بوتھ ءِ ہما ڈبہ، اللہ پاک مارا کامیاب کنگا ایں۔ بلے ما اے عزم کتا، وتی قوما گوں، اللہ گوما وعدہ کتا کہ ہما وعدہ تک کہ حق دو تحریک بلوچستان چلی، ہما روچا تک ما آرام نہ نندیں، جب تک ما وتی قوما خوشحال نہ کنیں، جب تک مئے مشکلات و مسائل حل نہ باں۔ ما 16 دسمبر ءَ صوبائی حکومت ءَ گوں معاہدہ کو، وزیر اعلیٰ بلوچستان گوں وتی ٹیم ءَ مئے گوما معاہدہ تحریری کناں۔ او آ معاہدہ ءِ تہا یک ماہ مئے کرا لوٹاں کہ یک ماہ ءِ تہا ما شمئے مسائل حل کنیں۔ ماہ گوزی، ماہ ءَ بعد بھی مئے مشکلات و مسائل حل نہ باں۔ ٹرالر مافیا کراچی پورٹ ءَ بند کناں، کراچی پورٹ ءَ بند کناں کہ منا ساحل بلوچستان ءَ تاراج کنگا بل۔ گڑا آیانی جواب ءَ ماہیگیر و گوادر عوام گوادر پورٹ ءَ 3 روچ ءَ بند کناں۔ پدا حکومت بلوچستان، چیف سیکرٹری و آئی ٹیم پدا مئے کرا مئے گوما معاہدہ کناں کہ 15 روچ مارا بدے، 15 روچ تہا شمئے مسائل و مشکلات ءَ مطالبات ءَ ما پورا کنیں۔ آ 15 روچ بھی گوزاں، بلکہ 15 نہ، کئی ماہ گوستگاں، مئے مسائل انگت تک ہما ڈولا۔ ما مرچی چارٹر آف ڈیمانڈ ءَ شمئے کرا پدا پیش کناں۔ ایشی ءَ بعد کہ وتی ہما پروگرام ءَ پیش کناں کہ ما نی فیصلہ کتا کہ مارا نی کجام تاریخ ءَ چے کنگی انشاءاللہ۔ ما شا شم کرا سجینا وانا۔ نمبر 1، ٹرالر مافیا سے ساحل بلوچستان کو پاک کیا جائے۔ کم سے کم 100 ٹرالرز کو عملی طور پر پکڑ کر دکھایا جائے۔ نمبر 2، بارڈر بزنس کو شفاف اور آزادانہ کیا جائے اور شناختی کارڈ پر لوگوں کو کاروبار کرنے دیا جائے اور مزید کراسنگ پوائنٹس کھولے جائیں۔ نمبر 3، منشیات کے اڈوں کا مکمل خاتمہ کیا جائے اور منشیات کے خلاف تمام ادارے مشترکہ کارروائی کریں اور گوادر کے شراب خانوں کو فوری طور پر بند کیا جائے۔ نمبر 4، کوسٹ گارڈ، کسٹم، MSA اور FC کی غنڈہ گردی کا تدارک کیا جائے اور بھتہ خوری بند کیا جائے اور کوسٹ گارڈ سے کسٹم ایکٹ کا اضافی چارج واپس لیا جائے۔ نمبر 5، غیر ضروری چیک پوسٹوں کا فی الفور خاتمہ کیا جائے اور حق دو تحریک کی طرف سے دیے گئے فہرست پر عمل درآمد کیا جائے۔ کوسٹ گارڈ کی جانب سے پکڑے گئے گاڑیوں اور بوٹس کے معاوضہ جات فوری طور پر ادا کیے جائیں۔ ایکسپریس وے کے متاثرین کو مالی معاوضہ دیا جائے اور سروے لسٹ پبلک کیا جائے۔ نمبر 8، سمندری طوفان کے متاثرہ ماہیگیروں کو مالی معاوضہ دیا جائے اور سروے رپورٹ پبلک کیا جائے۔ نمبر 9، GDA hospital Gwadar کے انتظامی امور کے کنٹریکٹ کو عسکری اداروں سے منسوخ کر کے سول انتظامیہ کے حوالے کیا جائے۔ 10، پانی بحران کو ختم کرنے کے لیے ضلع گوادر کے مختلف مقامات پر RO plants لگائے جائیں۔ نمبر 11، گوادر پورٹ کے تمام کنٹریکٹ ملازمین اور گوادر ڈیولپمنٹ اتھارٹی کے دفتر، ہاسپٹل اور اسکول کے تمام کنٹریکٹ ملازمین کو مستقل کیا جائے۔ 12، ضلع گوادر کے دیہی علاقوں میں بند اسکول اور PHOs کو فوری طور پر کھولا جائے اور ڈاکٹر اور ٹیچرز کا بندوبست کیا جائے۔ 13، ڈسٹرکٹ ہیڈکوارٹر اسپتال گوادر کے 22 غیر حاضر ڈاکٹر کو فوراً حاضر ڈیوٹی کیا جائے اور ماندہ پوسٹ پر ڈاکٹرز بھرتی کیے جائیں۔ RHC Pasni, جیونی اور اورماڑہ کے غیر حاضر ڈاکٹر اور اسٹاف کو حاضر ڈیوٹی کیا جائے۔ 14، کوپک میں ملازمت کوٹہ پر ضلع گوادر کے مقامی افراد کو 50% دیا جائے اور موجودہ لوکل ملازمین کی تنخواہیں غیر مقامی ملازمین کے برابر کیے جائیں، نیز ملازمین کو میڈیکل سمیت دیگر الاؤنسز بھی ادا کیے جائیں۔ 15، فشریز، نیوی، پولیس خواہ کوئی بھی ادارہ ہو، ان کی ٹیسٹ انٹرویو میرٹ کی بنیاد پر ہو اور سیاسی اثر رسوخ سے پاک اور صاف ہو۔ 16، ضلع گوادر، کیچ اور پنجگور بلدیہ کے غیر مستقل ملازمین کو مستقل کیا جائے اور ان کی تنخواہیں حکومت بلوچستان کی جانب سے منظور شدہ تنخواہ دیا جائے۔ نمبر 7، دیہی علاقوں کو وقتی طور پر سولر پینل کے ذریعے بجلی مہیا کیا جائے۔ 18، گوادر کو آفت زدہ قرار دینے کے بعد ضلع گوادر کے تمام بجلی بقایا جات معاف کیے جائیں۔ نمبر 9، دربیلہ متاثرین سے کیے گئے معاہدے پر جلد از جلد عمل درآمد کیا جائے۔ Number 20، new town housing scheme کے تمام بے ضابطگیوں پر شفاف تحقیقات کیا جائے۔ 21، پاک چائنا خیر سگالی کے تحت دیے گئے سولر پینل کو شفاف نظام کے ضابطہ کار کے تحت تقسیم کیا جائے۔ حال اور سابقہ تقسیم کی فہرست بھی پبلک کیا جائے۔ 22، پسنی جیٹی کو بحال کیا جائے اور فنڈز کی خورد برد کا شفاف تحقیقات کیا جائے۔ 23، گوادر کو پائپ لائن کے ذریعے گیس فراہم کیا جائے، اورماڑہ، پسنی، جیونی، پشکان اور سربندن کو ایل پی جی پلانٹ کے ذریعے گیس فراہم کیا جائے۔ 24، بلوچستان بھر کے تمام عبادت گاہوں، مساجد، ذکر خانے اور اقلیتی برادری کے عبادت خانوں کو یوٹیلیٹی بل سے مستثنیٰ قرار دیا جائے۔ 25، بلوچی کلچرل کمپلیکس گوادر کو خالی کروا کر لوکل گورنمنٹ کے حوالے کیا جائے۔ 26، لانچوں اور کشتیوں کے لائسنس فیس کو کم کیا جائے اور فوری طور پر آرڈر جاری کیے جائیں۔ بجلی ٹرانسفارمر مرمت کے لیے واپڈا ورکشاپ گوادر میں بنایا جائے۔ گوادر ڈیولپمنٹ اتھارٹی اور گوادر پورٹ اتھارٹی کے گزشتہ تمام فنڈ کی شفاف تحقیقات کیا جائے اور رپورٹ پبلک کیا جائے۔ آخری، مکران میں موجود تمام مسلح جتھوں، مکران میں موجود تمام مسلح جتھوں، ڈیتھ اسکواڈز کو فوری طور پر ختم کیا جائے اور ان کی سرپرستی نہ کیا جائے۔ اے مئے 29 نکات ءَ چہ مشتمل مئے چارٹر آف ڈیمانڈ ایں۔ ما پورا یک ماہ ءَ حکومت بلوچستان ءَ دئیگا ایں۔ چکا دئیگا ایں؟ چکا زورا بوجے۔ پورا یک ماہ ءَ حکومت بلوچستان ءَ دئیگا ایں۔ بچا آئی تو قربان بھی کئے، مئے سرگرمی بھی جاری باں، منشیات ءِ خلاف مئے دھرنا بھی جاری باں، مئے سرگرمی بھی جاری باں۔ شمارا نی باور کاں، پورے مکران ءَ ادا وزیر اعظم آئیگا ایں، وزیر و گزیر آئیگا ایں، باقاعدہ یک منصوبہ ءِ تحت مارا پورا سائیڈ کتگے کہ اے مارا لوٹائینگی نیا، اے ما میٹنگ ءَ لوٹائینگی نیا۔ فہرست ءَ بنائینا، پدا فہرست ءَ منظوری دیاں کہ کئے مارا شہباز شریف ءِ گوما ملاقات کنائینگی ایں، کئے شہباز شریف ءِ گوما ملاقات کنائینگی نئیں، کئے مارا وزیر و گزیر ءَ ملائینگی ایں، کئے وزیر و گزیر ءَ گوں ملائینگی نئیں۔ ما اے 29 مئے چارٹر آف ڈیمانڈ ایں۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ 21 جولائی ءَ، کدی؟ 21 جولائی بروز جمعرات، عید ءَ بعد گوادر کوٹ روڈ ءَ، گوادر کوٹ روڈ ءِ سرا پدا غیر معینہ مدت واسطہ دھرنا بی۔ وتی بسترا تیار کنے، وتی کمبلاں تیار کنے، وتی نپاداں تیار کنے، تکیا تیار کنے۔ شما سچے کائے؟ تیار ئے؟ 21 جولائی ءَ بروز جمعرات صبح 11 بجہ پدا گوادر پورٹ ءِ دیما غیر معینہ مدت ءِ واسطہ پدا بیتان نی ما گوستگیں دھرنا اشی تاریخی ایں، تاریخی ایں۔ 32 روچ ما دات اشی تاریخی ایں۔ بیتکان سئے گنا گیشتر 100 روچ ءِ تیاری ما کنیں۔ چکا روچ ءِ؟ چکا روچ ءِ؟ او سات کم بوشے یہ آواز۔ 100 روچ ءِ تیاری کنے کائیں۔ چکا روچ ءِ؟ ما ہمے واسطہ دوستاں 60 والا ہمدا۔ او گوشاں بھائی، ای آواز در آئیگے مردم بیزار مولانا شی، گوادر مردم ذلیل، ہر سئے روچ سرا پروگرام ایں۔ ہر دو روچ سرا۔ شما دم برتگے؟ پدا بگوشے دم برتگے؟ انشاءاللہ 21 جولائی بروز جمعرات صبح 11 بجے، 11 بجہ گوادر پورٹ سرا، روڈ سرا غیر معینہ مدت واسطہ پدا مئے تاریخی دھرنا بی انشاءاللہ۔ تاریخی دھرنا بی۔ انی ٹرالر انی آئے گے، چیف سیکرٹری زی اتکا۔ کل چیف سیکرٹری صاحب آئے تھے، شہباز شریف آئے تھے۔ ٹرالر ایجنڈے میں نہیں ہے، بارڈر ایجنڈے میں نہیں ہے، چیک پوسٹ ایجنڈے میں نہیں ہے، منشیات ایجنڈے میں نہیں ہے، کوئی ایجنڈے میں نہیں ہے۔ سب بھول گئے۔ اس لیے دوبارہ ہمیں غیر معینہ مدت کے لیے دھرنا دینا پڑ رہا ہے، تاکہ چیف سیکرٹری کو پتہ چلے کہ ٹرالر مافیا کیا ہوتا ہے، بارڈر امور کیا ہے، چیک پوسٹوں میں کیا ہوتا ہے لوگوں کے ساتھ، منشیات کوئی مسئلہ ہے بلوچوں کا، بلوچستان کا، تاکہ پھر ہمارے بیوروکریسی کو اور حکومت بلوچستان کو پتہ چلے کہ یہ مسائل واقعی سنجیدہ مسائل ہیں، مسائل ہیں۔ اسی طرح لاپتہ افراد اور ایف سی بلوچستان سے نکل جائیں، اس کے لیے پھر ہم نے یہ طے کیا ہے کہ 21 جولائی کو جو ہم دھرنا دیں گے، یہ دھرنا ہمارے مطالبات کے لیے بھی ہے اور کوئٹہ لانگ مارچ کی تیاری کے لیے بھی ہے۔ انشاءاللہ جو کوئٹہ لانگ مارچ کی طرف جائیں گے۔ اے مئے پریس کانفرنس ءَ، اے مئے دھرنا ءِ اعلان ءَ، شمارا چہ سجین ہمے گزارش ہے کہ ہر وہدا شما مئے ہمراہداری کتا، مارا ساتھ داتا، مئے واسطہ دعا کتا۔ مئے اللہ تعالیٰ چہ بعد مئے ایک مددگار مئے عوام، مئے نوجوان، مئے مات و گوار۔ اللہ ءِ سہارے ءَ بعد مئے سہارا شما ہے۔ اور شمارا شاباش ءُ سلام ہے کہ سجیں پروپیگنڈا ءِ باوجود اور سجیں بہتان و الزامات ءِ باوجود شما مئے گوما محبت کنے، مئے ہمراہداری کنے، مئے ساتھ ہے۔ انشاءاللہ آؤکیں روچا بھی انشاءاللہ تو شما مئے ساتھ رہتے۔ شما کمو بکندے۔ پدا کمو بکندے۔ تو نہ، کمو تیزا بکندے۔ اگر صحافی برات میں نور بھائی ہے، ساجد بھائی ہے، بہرام بھائی ہے، جمیل قاسم بھائی ہے، شمارا سوال ہستے، چون بکن۔ بسم اللہ الرحمن الرحیم۔